السلام عليكم، ويلكم تو اس اس تي في شو. مانتو وحن كهرلينا سيرم ان وجهي لوغو تلقلي او كاود بدن كي هوري يعني دنتو سي اي استيلور وربحنتي سوره ميسترن كلا سعدا فيديو كان او سي داودا. ويلكم باك لما سو نقد وناكسن واي هي ان سيرم هورا اني دن كلا هرلي وجري او ان warbixintii soo dhanaanaday siiyey wuxuu ahaa serumkii Estee Lauder Advanced Night Repair Serum. Waan diin sheegay inuu yahay ka ugu iibgal badan sanad kasta Mareykan. Shirkad Mareykan of course sameysa shirkadda Estee Lauder la yidhaahdo sanad kasta kaasa ugu iibgal badan. Taasina waxay caddaynaysaa in dadku ay jecel yihiin, okay, oo faa'iido badan ay kala kulmeen oo ay ku soo noqnoqdaan. Alright, waxa iibgala ee iibkiisu aanu joogsanin ee dadkii rabaan wuxuu ku sheegay waa feedback dhammaystiran. Masha Allah. So waan idiin sheegay hore inuu yahay dadka cusub baan leeyahay usoo koobkoobay warbixinihii hore. Waan idiin sheegay hore inuu yahay serumkii ugu horreeyay adduunka lasoo saaro. Serumba lama aqoonin. Okay, waxaan I think waxay labi statinkii meela hasan jeclahay inay ahayd labi statinkii ha markii Estee Lauder companygaasi soo saaray serum uu ahaa serumkii ugu horreeyay. Wixii ka dambeeyey muddadaana reformulation uun lagu sii sameynayo lasii hagaajinayey yacni dib u habeyntii u dambeysay lagu sameeyey waxay ahayd 2020. Marka kan waa kii 2020 soo baxay ee ugu dambeeyey. Dib u habeyntuna maaha waxba xumaayo la saxay maaha. Dib u habeyntu waxa weeyaan faa'iido ku kordhin. Halkan uu inoo mariyay markii hore waxba lagu kordhinayo, halkan aa lageynaya, haddana halkan kor unbaa loo sii soconaya. Dib u socod ma jiro, wax iska naaqusayna ma jiro, wax dhibaato dadka ku keenay oo darteed loo bedelay habeyntiisina maaha. Shirkadaha qaar baa jira alaabahay iibiyaan recall lagu sameeyo, waxa la yiraahdo dib u soo celin. Wixii suuqa lagu sii daayay oo dhan waxaa la odhanayaa dib u soo celiya, waxbaa ka khaldamay waa ka haddaba wixii adduunka lagu sii daayay. Marka taas waa taa, kan waa koodii hore. Okay, serumka aan maanta idin kala hadlaya cusub waxa weeyaan waa ka waxaa la yiraahdaa wuxuu yahay waa isla Estee Lauder waana isla Advanced Night Repair Line-kii qoladan. Okay, laakiin wuxuu ku kala duwan yihiin baaridiin sheegaya. Kan waxaa la yidhaahdaa Advanced Night Repair Intense Reset Concentrate. Okay, waa kan oo lasii xoojiyey oo labanlaab saddex jeer laab ka awood badan kan. Kanaan dab yar shideyno adduunyadii qabsaday soo maaha. Kan wuxuu soo baxay 2019-kii kala berkiisii June, summer of 2019. $28 weeyaan. Kanina waxa weeyaan $75. Okay, qiyaastiisu waxa weeyaan 20 milliliter. Kan waa 20 milliliter. Kanina waxa weeyaan ma arkaya. Kani waxa weeye 1 full ounce. Okay, ounce-ka Mareykan baa lagu isticmaalaa. Waa 30 milliliter. Kani waa 30 milliliter, kani waa 20 milliliter. So kana ka yar. Okay, kanaana ka qaalisan. Waa 20 statin. Waa intuu ka awood badan yahay, intuu ka waxtar badan yahay. Kan maxaa loo soo saaray, si muxuu anfacaa? Okay, taa inta aanan idiin sheegin waxaan arkay dad commentyada isoo qoray khayralaha siiyay oo igu yidhi asiyay nala wadaag waxyaabo fiican oo waxtar leh oo aanu iibsan karno. Taa micnaheedu waxa weyn inay dadkii ka qayliyeen qaaliga priceska alaabta Estee Lauder ee aan isticmaalo. Anigu waxaan idinla wadaagayaa guys, waayo waxtarkoodan ogahay faa'iidadooda. So waxaan nafteeda la jeclahay, waan idinla jeclahay, anigoo aad haddana u tixgelinaya dadka inta iibsan karta ha iibsato. Khasab maaha haddaanad awoodin dhaqaalihii u haynin,
وان اوغا هنا قاليه وان اوغا هنا وحيريه نو مركي بردمانيا ولو باهن يلغو نق نقضو لكن قفك تشوغا ميل لغيري وحا لغي لخليج كوردن امارات كسعودية كويت خليج كوردن ايش يودن والغي هلتتك حقا تشوغا ماليجيا دايرت ميل كستا هنديا يوروبا دن والغي هلا مرايكان كندا عالم كوردن والغي هلا افريكان حتى ميلا لغي هلا ورايد كينيو كلاود كي هليسان مركا وحن ربا أنو عن شعلا هاي إنان إدين لو داقو ألابها التايدة لها في عن مركي نقطو إيب إيو ألابها الطبيعي غانو ولا بضبو عن استعمالا مركا أنو وحن استعمالو إي عن شعلا هاي إيو فايدة دا دان صوبان ديغا لكن مجتمع إداوني إيو حران وحي كلابحي محيابها وحي أي أبودان دقالة أحان إيو وحي أنفعا أوكي كوان قالي قددك أن هلين طبيعي غا كو إيك هذا لكن أنا ما تقانين وحن أسيدا علنكا مشروع على هذا كيميكال هلا تشوتشيو وضد كيميكال كهلا جبحه أما الطبيعي هلا قصار نقضة أما ألعابه تيفي عن لعقتها لو قورة وحبك ما رح يسوى أوكي سو قف كستو الرالي قليني أنتي تمرت هيدا لكن تدت كي يبسن كروم بقى يبسن يا يدت كي دران كرايا يدبدها ودران كرايا كان هذا بوح يبوه آدو وفي عني وحويا ساعد جدهد ساعات كدهيد أيو وجه جدا ما إريتيشن كي كبي إيناي إريتيشن كوا محي وح بدن با إريتيشن نقون كرايا أول الكا نقون كرايا دادك كيمي كالك يسكو خربي دادك أقون درو أوكي سيري دا وحكا غاري يمان تو وحان كولي توب تاغن داد بدن في عان أو چوچي با چرا داد بدن أولو تاغل أي هولي كو دحترا چرا أول الكا عسان كي ليقرار كا وجهه هدو تبيو حتى يعني نوع من حساسية irritation كوي جلي كرتا حساسية والعنعن يرد ريمي سيد محي اهيتون وحيا بها صورن قاد بهرت كوا وفي عني هو اللي بس عاد بده هد بوشي جدا ما كلاميرا يا اوكي كان ينو وحيا بها هو سمية لكن overnight وقت بين قاعدة سحبين كوين تكون سحتي الصبح يكون عيل سيد يعني قاد وجود داشد اوكي وحيا بها كلاو وفي عني واحد كم ده مقاركي نو حداف ونفقين يو حداف ونفقين يو او اوصين يو باحدي سيو دنبو دبولي يو او اوصين يو دفاع فربادان دفاع فربادان او اوسكعلين يو مقاركي وحيابها مالين كستاينو لكو لانو مقاركي نعليبا اما هان نقطو بلوشن كا اما هان نقطو وحي دون طبا لكن دفاع اوكي مقارك تيدي سيحتا وبدالي مقارك وحوكسو صاري ناعم نعم حريرة دل دل الله دل وچيجي وكان نفسدونا اي افكا كالقادان وصو يرينيا اوكي سو poor minimizing technology نوا كوچرتا مركا والله كان فايدة ديسا لما قياس كرايو محان كان ايدين لو داقي انو وحبا وارتا وحا هيدادك وارناد عرقتين وانا لايقو يقانا وادبا عادة ايدا ميه هيدادك وحقر قرية information كورد اندي بدان صوريقا اوكي ميه هادان وحف في عنسو اوغادو وحان هيدادك كورد اندي لو داقتا absolutely marka step by step bani dinku sheegayay of course u soo kala horeeyaan kan information kiisa ma ka horeysiinayo kan waa in kan horta la soo maro okay aynu kor u sii kacno so dadka kani anfacay durba faa'iido ka arkay way badan yihiin ila soo xiriira haddaad rabtaan insha Allah inaad kan isticmaashaan hal qaruurad xita si uu wajigu uu caafimaadkiisa dhaqso ugu soo noqdo insha Allah hadhowtana kan uu sii wada وحو إيدو النقنية دووفي عانو كله دووفي عانو مقاركي كلام يرتو ددو إن شاء الله بالانس كيسي ميسان كيسي قروح ديسي تيدي سو سعر سي بإذن الله تعالى شركة دا استي لورر هدان مانتا مريكن شوهو حياسيس كان قصة مايو يدد كان قصة حرا داد فربادان بان قو حرا ووحكي إبسدا وحان قو عوري شقو آن يرين بانا غن حان لهايد مع الأسفي وحان شوهو سو مالي لان سو ميلان كوض الشقين كرنو استي لورر مجوهو لكن والله وحيابها وفي عن ان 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 وذا شقين تكن بنية دا اي كم يتهي اد حاسم هي يضا يتاتا هي هدنا بس اران ما يعني واسي السوق ان مريكا كن نقطي and then all the كاقاد information ندا سي انيجينا اي فائدة يقول شرط انا اي فائدة يقول شرط اني مكا يعني دينك ايدين فائدين ايا so تانو اغادة guys okay وحكا استلقى من راديو العق alright وحويا خيركا ولا لذا مركز لا تشعلاته
وحبك كام مقنع هنا كام مقنع خير كام مقنع مشيرت ما شاء الله تبارك الله ثم بدأ أسأل عن السناي جايز سو إن شاء الله تتكش على بي ستيتن دولار بمريكا كتشوغا كل يبقى إنجريس كيو يورو بوكسي قال السنة هاي لكن تتك آد وتشوغا دوغا عبانا يلي باتوين كارت سدا أوكي حلو كانوا سوبريغا إن شاء الله وان يري ريستانو بوده كلا بربان مريا والله هل قسن مريا وعلوسي هاي وعلوسي وكريم بعد مودة كنا ودركتنا وبيو بيو أوكي كنا وكريم كريم لكن كنا محاولوا استعمالانه مرمر مركم بيل كسميه كله عندها هوس يصير مالها حساس جاء أيام مركي بكون فقية أنسر هذا إن شاء الله وحفر بدنها وتره and I hope إن شاء الله ينتك فائدة ستين guys فيديو جن المعلومات كعصبنا إن شاء الله تفر بدنها ينفعيا and أنا جانا هاي قلب بخيلنا لايك هاي قلب بخيلنا أوكي كومنت كنا هاي قلب بخيلنا شاركة سبسكرايب كا تذكر أنكو ترين كمبلير كا هدي إلى هيك هديكو حي سي سي دنا هيك بودينا حق دم بانك الشيء جاي حي دنا حق هورك الشيء جاي سو سال خير من سكوب نهاي فيديو كان عندي دوبي إن شاء الله باك تو باك ودين دالية هاد بندي سلامة يا